مسلمانو، ملتان شریف دے شہنشاہ کاظمی لجپال حضرت سید احمد سعید شاہ کاظمی رحمت اللہ علیہ، آپ دا دور ہووے تے ہک اہل حدیث ڈاکٹر ہووے جیڑھا، او آیا ٻیٹھا ہووے تاں آکھے، بیٹا کاظمی صاحب، میں سݨیم جو تہاݙا عقیدہ ہے جو نبی سئیں روض مبارک دے اندر زندہ ہے، تے سئیں اے کیویں تھی سڳدے جو نبی سئیں زندہ ہے؟ قبر دے وچ جیندے ہووݨ واسطے ضروری ہے روشنی وی ہووے، ہوا وی ہووے، جو ساہ وی بندہ گھنے، غذا وی ہووے۔ سئیں تے تہاں ݙو چیزاں ہی کائنی تے ولا او زندہ ہن۔ تے ولا ایویں کروں جو کاظمی سئیں قبر چا کھٹوں، تہاکوں 6 مہینے دفن کر ݙیندوں، 6 مہینے دے بعد تہاکوں کڈھ گھنسوں۔ اگر تہاں جیندے ہوسو تاں سارے جیندے ہن، جے اگر تہاں جیندے کائنا ہوسو تاں ول سارے کائنا ہوسن۔ اڄاں ایہا ڳالھ تھیندی پئی ہئی تے ہک ݙاچے والا جو گزرے، ݙاچی چھکی ویندے۔ تے آپ فرمائنے، ڈاکٹر صاحب، ڄاݨدے وے اے کیا ہے؟ اوں آکھے، سوہݨا، اے ݙاچی ہے۔ آپ فرمائنے، اے حاملہ ہے؟ ہاں سوہݨا، اے حاملہ ہے، ایندے پیٹ دے وچ ٻچہ ہے۔ آپ فرمائنے، ݙسو ہاں، اے جیندا یا کائنا؟ ہاں سئیں، اے جیندا تاں ہے۔ آپ فرمائنے، ڈاکٹر صاحب، ولا ایویں کروں جو ہیں ݙاچی دے ٻچے کوں کڈھ گھنوں تے تہاکوں اندر چا سماؤں، ولا جیندے رہسو؟ اوں آکھے، سئیں، او نظام تاں ہور ہے۔ فرمائنے، جݙاں اے نظام ہور ہے، قبر والا وی نظام ہور ہے۔ جیویں اے ݙاچی دے پیٹ دے اندر ہے، ہوا نہیں ویندی پئی، جیویں ٻاہر آ تے گھا کھاوے ہا، غذا ملے ہا، او غذا نہیں ملدی پئی۔ جے اللہ سئیں اینکوں پلیندا کھڑے، انہیں دے اتے کرم نہیں کر سڳدا؟ اینکوں زندگی ݙیندا پئے، انہیں کوں زندگی نہیں ݙے سڳدا؟ میݙے آقا کریم دے رنگے ہوئے، اے عقل نال سوچݨ دیاں ڳالھیں کائنی، اے منݨ والیاں ڳالھیں ہن۔ میݙے آقا کریم دے رنگے ہوئے، قرآن شریف کوں تاں سارے منیندوں نا سئیں، لیکن ہوں قرآن شریف دے وچ ذکر سیدنا یونس علیہ السلام دا، 40 ݙیہاڑے اللہ سئیں جو امتحان ݙتا، نبی مچھی دے پیٹ وچ رہ ڳئے۔ ایویں ہے نا سئیں؟ سئیں مچھی دے پیٹ 40 ݙیہاڑے او کیویں زندہ ریہے؟ بھلا چھڑا جیندا نا، اللہ سئیں دا قرآن آہدے، آہدا، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ نبی تاں ہا مچھی دے پیٹ وچ، ذکر سݨیندا ہا سارے ٻیٹ وچ۔ فرمائنے یار، جیڑھا نبی دا ذکر ہا، اڄ وی اگر کوئی غم ہووی، مونجھ ہووی، اوہو ذکر چا کر، نہ بندہ غمگین ہوسے، ہر معاملے وچ رحم کرݨ والا رب العالمین۔ اللہ سئیں انہاں کوں زندگی ݙے سڳدے۔ اے وی اساݙا محبوب زندہ وی ہا، ہے وی سہی، ہوسے وی سہی۔ میݙے آقا کریم دے رنگے ہوئے، اللہ او پاک محبوب دا اڄ وصال دا ݙیہاڑا ہے، عرس دا ݙیہاڑا ہے۔ آپاں سارے نیت کروں جو ترے ترے دفعہ قل شریف، ہک دفعہ الحمد شریف انشاءاللہ جمعہ توں بعد پڑھ تے انہاں کنے نذرانہ پیش چا کریسوں۔ اللہ حاضری قبول فرماوے۔